جي وڏي سهوليت آهن پر پکين هٿان نياپا اماڻڻ وارو دور ٻڌائي ٿو ته سڌريل دور جا اهي مشيني ذهن ماڻهوء مان سڌري ڪيو ته آخر ڇا ڪيو؟ ماڻهو ماڻهوء جي رت جو پياسي بنجي ويو، ڪاري جي الزام ۾ ڀاء ڀيڻ جو قاتل ٿيندي دير نٿو ڪري. امير ڏينهون ڏينهن امير ۽ غريب ڏينهون ڏينهن غريب ٿيندو وڃي. رت جي رشتن ۾ ٽانڊا نظر اچن ٿا. ذهنن ۾ اناج جا لغڙ اڏامن ٿا. سڌريو آهي ته آخر ڇا سڌريو آهي؟ سئو کي پنجويهون ڪري ڳڻڻ وارو اهو دور يا ڳالهه وڏي واڪي چئي ڏئي ٿو ته ڪو دور هو. بم ڌماڪا به ڪونه ٿيندا هئا، ناحق رت جون نديون به ڪونه وهنديون هيون. مچ مچندا هئا، رهاڻيون رچنديون هيون، ماڻهن ۾ ماڻهپو هو. ڪکن هيٺان لک هئا، پاڙا هئا، راڄ واڙا هئا. سچ سان ياري هئي، محبتون هيون، انتظار هئا ۽ پيار هئا. پر انٽرنيٽ جي اڏام تي اڏامندڙ هن دور سچ ۽ ثقافت جي انهن رنگن کي غريبن جي لٽن جيان واقعي ئي ميرو ڪري ڇڏيو آهي. ماڻهن مان محبتون ويون، پاڙن مان پاڙي واريون ڳالهيون ختم، واهن ۾ پاڻي ڪونهي، شهرن ۾ بمن جو ڊپ، وات ۾ گهٽڪو، هٿ ۾ موبائل، اجايا خرچ، وڏيون ڳالهيون ۽ ننڍا ڪم، سڀ هن سڌريل دور جي اڇي رنگ مٿي ڪاري ٽڪي جيان نظر اچن ٿا. هيء هرکر رين بسيرن جي ٿي ويندي ساک سويرن جي، جي واڳ وٺين آ ڏاگهن جي ڇو ڪاڻ ڪڍين آ ڏيرن جي، آ رات لڙي هو اچڻو آ تون ڇوڙ نه پايل پيرن جي، مون مرڪي پنهنجو پانڌ ڏٺو رت آئي ڳاڙهن ٻيرن جي، ٿي ساري سنڌ اياز نچي، ڇا ڇم ڇم آهي ڇيرن جي، رت آئي ڳاڙهن ٻيرن جي، رت آئي ڳاڙهن ٻيرن جي. Subscribe YouTube channel Sartaj Jamali and press bell icon for updates. ٿو عيد ٿي ويندي، جياري ڏسو عيد ٿي ويندي. نهاري ڏسو عيد ٿي ويندي، جياري ڏسو عيد ٿي ويندي، اکين سان پرين پاڻ پنهنجي پياري ڏسو عيد ٿي ويندي، ڀلا ڀاڳ احسان ڀانيان، پڪاري ڏسو عيد ٿي ويندي، هي اجڙيل حياتي ته هيڪر سنواري ڏسو عيد ٿي ويندي. جني ڏاند نه ٻج، تن پڻ تنهنجو آسرو. پوء اڀارين سج، اول ڏينهن انهن کي. مرشد لطيف جو هي ڀلارو بيت اماڻيو هو ماشاءالله گروپ شهر جنگشاهي جي ترڪ علي جوکي ۽ غلام شريف جوکي ۽ کاڙڪ گروپ بلڙي شاهه ڪريم جي بابل پوڙهي رند ۽ شاعر جلال رند جي چونڊ امر ساهڙ جي خوبصورت شاعري ۽ اڄوڪي پروگرام آئينا ۽ عڪس جي آخري احساس نگاري. تو ته چيو هو دل چوي ٿي. تو ته چيو هو دل چوي ٿي هن شهر جا سارا رنگ ڇڏي موٽي مالڻ هور وڃان مان. ڪاش ڪرين ها ائين پيارا. پو مياري ڪين ٿئين ها. پر تون ڀوري ڀونء ڀلائي، ورچي وڇڙي ڏور هليو وين. پنهنجي پوڙهي ماء ڇڏي وين، ڀيڻ ڇڏي وين، ڀاء ڇڏي وين. پيء ڇڏي ۽ پاڻ لڏي وين، ڪهڙي سنگت ساڻ سڏي وين، ڪارونجهر کي ڪوٺ ڏئين ها. امراڻي کي عرض ڪرين ها، ننگراڻي کي نينڍ ڏئين ها، سنڌ سڄي کي سينڌ ڏئين ها. پاري ننگر پير ڀري ها. لاڙ به ليکي جهڙي ناهي. لاڙ به ليکي جهڙي ناهي، توکي جيڪو تنگ ڪري ها، جهوڪ انهي سان جنگ ڪري ها. سارو شهر مٺي جو توسان، ان جا رستا گليون توسان، وڻ وڏا ۽ وليون توسان، غم کڻي تون گام اچين ها، صبح سويلي شام اچين ها. صبح سويلي شام اچي هيء شاعري. ۽ سي منهنجا سر. محبتون حاصل نه ٿيون ۽ مسرتون حاصل نه ٿيون، بي وفا توسان ملڻ جون حسرتون حاصل نه ٿيون، مرڪ منهن ۾ ٿا رکون ۽ ماٺ ۾ روئندا وتون، چي چٽي چت ۾ رکيم سي چاهتون حاصل نه ٿيون، اڻ مڪمل عشق ۾ بي ذوق آهي زندگي، ساٿ تنهنجي جون سڄڻ ڪجهه ساعتون حاصل نه ٿيون. توکي ڪيئن ريجهائجي، ڪهڙي طرح پنهنجو ڪجي. مون مڌر کي اهڙا حيلا حرفتون حاصل نه ٿيون. درد سان هن دل سندي دائم رهي آ دوستي. سور ريء سک جون ڪڏهن ڪي سنگتون حاصل نه ٿيون. محبتون حاصل نه ٿيون ۽ مسرتون حاصل نه ٿيون. بيوفا توسان ملڻ جون حسرتون حاصل نه ٿيون. دڙي شهر کان سائين محمد صالح ڪڇي جي چونڊ ڪيل الاء ته ڪنهن جي هيء شاعري. شهر تنهنجي مان نڪري وياسين، خوابن وانگر وسري وياسين. ٽٽل هار جي موتين وانگر ڪڻو ڪڻو ٿي وکري وياسين. شام جا لڙندا پاڇا هئاسين، ڪيڏو جلدي نبري وياسين. خاموشين کي ساٿي سمجهي تنهائين ۾ وندري وياسين.